طيب طيب بني پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوسرا کلمہ شہادت. شہادت معنی گواہی. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. تیسرا کلمہ تمجید. تمجید معنی بزرگی. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. چوتھا کلمہ توحید. توحید مانے اکیلا. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا يموت ابدا ابدا ذو الجلال والاکرام. بیدہ الخیر وهو على كل شيء قدير. پانچم کلمہ استغفار. استغفار معنی توبہ کرنا. استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانية
وأتوب إليه من الذنب الذي أعلمه ومن الذنب الذي لا أعلمه إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. چھٹا کلمہ ردی کفر، ردی کفر مانے کفر مٹانا. اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها أسلمته وأقول لا إله إلا الله محمد رسول الله.